سلام نعاكم تخاتلتي نايز channel كمي تخونو كمي ياللخم مبار نلومي دما مقصلتا ناي تخول غزي دغرب لكم سرحات غزانا حديث سرحات ناي فلورين حجلكم مصيلخو مساي حاويركم كسام مفصمتا مساق صنح بخبر بمعدام ازي نريال دلنا اب حدا ابارتمنت خوينو اسو دما انتايو اتي عينتات فلورين بزح عينت فلورين الله هاردوود الله اتي هاردوود زبحال اتي ناي سلسته ربعي سايز دلوه ويكا رقد زلوه خوينو مسؤو مستي فلور وي جلوز خون ويكا مسمار جرنا نيل نقبر عينت فلور ابز بالا شول غزي ويكا ابز خونه دامج ابز غاطمال غزي دما تفحفحو وي تحبر مسن صلون كال كافتي اوريجينال حبرو ناب ناي حدش عينت ستين ويكاتي كوبالن ولا عندنا باصاو عنا عندنا ستين ولا بزعدي السو خنقيرلو ندلي اندهر كوينا السو تي هاردوود زبحالي السو سايز ناتخا كساب 3.4 انش زلو سايز زلو خوينو ابزخونه غزي ابتي حبر داس دايبلنا ويكا ازخونه دامج اندهرالو خوينو تي فلور اب قصالي تفحفحو كالاي غزي كلك زخل عينت فلوري مالتي سلازي نلومي حيزلكم مصيه دلخو دما اتهاردو دايكونه اتي لامنيت زصواع بصاوعو اسرارحون حيزلكم مصيه لخو مالتي وزي لامنيت زبالكا ناي هاف انش سايز دلو خوينو لك اتناتو فينيش لك كم فلور كوينو صبو نغروناتو بقليلو زخونه مسمار يدلناني وي ونغلو مغبار يدلناني بزي منصاف تريو زلخم ناي الومنيوم زمسل اسو زخونه عينت كخون خيليو كمزه عينت الله اتي ناي صعدا ويكا كم زناي زخونه ناي الكترونيك كافر نغبرلو اب الكترونيك كافر كوينو نريو صعدا نغرون كوم خنطقم نخيل والاون ورقت كنطقم نخيلينا مالتي ازي نمنتاي طقمنا نمنتاينا نغبرلو ندحريلنا حاده كافتي مستي فلور زلو امونغوز فطر نفاس مالتي تو ويف نخي غبرلنا خنرقص خلنا كمزي سقط زبل وي ساي زبل نخي كون نمنتايو خم ساي زبل ندحريلنا دما اتي ناي كونكشن بتوين ات فلورن ات فلورينن نغبر زلنا غاب سلا زلو ات نفاس زفطراو سي ويفز غبر مالتي سلازي ازي نخلتيو نتي فلور بلاس نت فلورين ستيجرو نخحزلنا يطقمنا مالتي سلا نخوم إلنا نخاتي اندر مات زبحال مويكات منصاف زبحال نغبرلو اتي عينتات كفالالي يخليو ناتو سايز ناتو رغدي نايتو بلوصنت كله خليو جن افت سراح اندهر مصينا جن كله نتي ناتنا ويف ستيجر نخحزلنا نتقم مالتي ازي يا اتي لاك كنبل كلنا زخونه مسمار يدلنا زخونه غلو خاد لاين هر كوين هنغبرلنا خلينا تزي كوين جن نورمال لوك كينو زغاطمي مالتي زيان رياد لنا خا مقرصيتنا تو خوينو لامنيت كساب 3 زلو سايز كتقرصلنا تخيل عينت لامايا درونا يغوننان كنقرص كلنا خافت ماشين فول يزغبرا دما جس تشابس لت غبرو درونا زخونه درونا ايفطرن مالتي ازي دما لكا خوم خوينو فلورين كوينو اسو خانتايو اتي لامنيت نوبلو مالتي اتي لامنيت كلكم صنه زخا فاينل مالتي فاينل كا عينت بلاستيك بحر زلو خوينو ناي ووتر بروف ماي مكلخال تخلو عاب زخونه مالتي بزي خا رقبتو كساب 1.4 ناي انش سايز دلو خوينو اتي ناتنا كساي دما اب زخونه خنطقملو نخلينا اب طاولا زلو فلور كخون خيليو اب كونكريت اب لالو كونكريت وين كخون يخيلي مالتي اذا خان تاي بحال فاينل ويك اب بلانك فلورين بحال زي بلانك فلورين كا ناي حجه حدش دمص زلو صبو نغرناتو نتايو ماي زخونه ندهر فسيسو ناي ماي ريزيستانت زلو ناي زخونه مولد ندهر كساي كوينون ريزيستانت زلو وي مالتي ازي اب لالي كونكريت تقملو لهو اب لالي طاولا زلو فلورون كنتقملو نخيلينا مالتي صبو نغرنا زي اندر مات كنتقم نخيلينا تديت تقمناون ولا حنت صقم يبلن مهنياتو وورر بروفين ناتو خا اتي عينت بحري ناي بلاستيك بحري سلازلو اندر مات ايدلنان اندهر غيرنا لخا صبو يو مالتي سو كلت منقدي كنتقم نخيلينا ازي ناتو ناي بعلو اندر مات ويكات منصاف الله مالتي سلازي اتي عالم ناي زبلكم مسؤوز مت باد الله السو انتايو اوريدي مسؤ زتسرحه مالتي
ዘለዎ ሎ ዘይብሉ ሎ ማለት እዩ ስለዚ ክንገዝእ ከለና እቲ ፓድ ዘለዎ እንድሕር ገዚእና ብትሕቲኡ ኦልሬዲ ስለ ዘለዎ ምንጻፍ ኣየድልየናን እዩ ፓድ ዘይብሉ እንድሕር ጌርና ግን እቲ ምንጻፍ እንድሕር ጌርና ኣለኻ ተመራጺ ይኸውን ማለት እዩ ስለዚ እቲ ላሚኔትያ እዚ ከዓ ቫይነል ማለት እዩ እቲ ቫይነል ዝበሃል ከዓ እቲ ናይ ዓይነት ባህሪ ናይ ፕላስቲክ ወይ ናይ ጎማ ባህሪ ዘለዎ ኮይኑ ልክዕ ከምቲ ናይ ፍሎር ግን ሓደ ዓይነት ሕብሪ ወይ ከዓ ሓደ ዓይነት ጥቕሚ ዘለዎ እዩ ማለት እዩ ነዚ ከምዚ ንሪኦ ዘለና ያ ኣብ ኣንደር ክስታይ ናይ ሞልድ ዘለዎ ወይ ከዓ ፍሬም ዘለዎ እንድሕር ኮይኑ ኩሉ ግዜ እንታይ ንገብር ሳይዝ ናይቲ ንጥቀመሉ ዘለና ፍሎር ቆሪፅና ብታሕቲ እንድሕር እቲናዮ ዝተመረፀ ይኸውን ማለት እዩ ምክንያቱ እቲ ጋፕ ኣይረኣየናን ኣንደርኒስ ናይቲ ፍሬም እንድሕር ኮይኑ ኩሉ ግዜ ፊኒሽ ኮይኑ ይረኣየልና ማለት እዩ ስለዚ ብከምኡ ኢና ከዓ ቆሪፅና ልክዕ ሳይዝ ናይቲ ፍሎር ንጥቀመሉ ዘለና ነቲ ፍሬሚን ቆሪፅና ብትሕቲኡ ንእትዎ ማለት እዩ ኣብ ታሕቲ ከዓ እተኸለሽዑ እቲ ጋፕ ዝተርፈና ኮክ ጌርና ማዕሪኡ ምስኡ ሲል ክንገብሮ ንኽእል ማለት እዩ ካልእ ድማ ክነጋጥም ከለና ኩሉ ግዜ ኣብ ፀግዒ መንደቕ ዘሎ ናይ ሃፍ ኢንች ጋፕ እንድሕር ገዲፍናሉ ዝተመርፀ ይኸውን ንምንታይና ጋፕ ንገድፍ ሳምታይምስ ፊት ክገብረልና ኢልና ክሳብ ፀግዒ መንደቕ ክንሓስብ ንኽእል ኢና እሱ ግን ጌጋዩ ንምንታይ ኣፍቲ ንሕና ክነጋጥም ከለና ኩሉ ግዜ ካፍቲ መንደቕ ናይ ሃፍ ኢንች ጋፕ ክህልወና ኣለዎ እሱ ከዓ እንታይ ይበሃል ኤክስፓንሽን ወይ ከዓ ኤክስፓንሽን ጆይንት ይበሃል ኖ ኤክስፓንሽን ጋፕ ይበሃል እቲ ጋፕ እዚ ከዓ ንምንታይ ይጠቕመና ኣብ ግዜ ዝሓልን ሙቐትን ክኸውን ከሎ ኩሉ ግዜ እንታይ ኣሎ ናይ ምዝርጋሕን ምጭባጥን ባህሪ ስለ ዘሎ ማለት እዩ ስለዚ ናይዚ ፕላንክ ወይ ከዓ እቲ ላሚኔት ዝበሃል ኩሉ ግዜ ላክ ፍሎሪን ንብሎ ሎክ ኢን ከምዚ ክልቲኡ ሲ ብሓንሳብ ምስ ሰበልካዮ ዝጋጠም ዝኾነ መስማር ወይ ከዓ ዝኾነ ግሉ ዘየድልዮ ዓይነት ፍሎር እዩ ማለት እዩ ኩሉ ግዜ የማን ፀጋም እንዳህሪና ብድሕሪ ዘሎን ኩሉ ግዜ ፍልልይ ኣለዎ እቲ ሳይዝ እቲ ናይ ድሕሪ ዘሎ ጆይንትን እቲ ናይ ቅድሚት ዘሎ ቢም ናቱ ላይን ኣለዎ ስለዚ ክንጅምር ከለና ኩሉ ግዜ ብሓደ ሳይድ ንጅምር እሞ እቲ ግፍሕ ዝበለ ላይን ዘለዎ ንቅድሚት ንገብሮ ጆይን ክንገብሮ ከለና ድማ ቅልል ይብለና ስለዚ እቲ ናቱ ብየማን ዘሎ ሳይድን ብፀጋም ዘሎ ሳይድን ከዓ ኩሉ ግዜ ናቶም በበይኑን ናቶም ዓይነት እቲ ቢም ናቶም እቲ ወይ ከዓ እቲ ስኒ ናቶም ዝወፅእ በብናቱ ክስታይ ኣለዎ ክንቆርፅ ከለና ድማ ኩሉ ግዜ ኣብ ዝበፅሕና ረኺበ ኢልካ ይትቆርፀኒ ኢኻ ምክንያቱ እንድሕር ከምኡ ኢልካ ትቆርፆ ኮንካ እቲ ዌስት ክኾነካ ትኽእሎ ዘሎ ብዙሕ እዩ ማለት እዩ እንታይ ክንገብር ኣለና ዳ እቲ እንሰርሓሉ ዘለና ገዛ ወይ ከዓ ክንገብሮ ደሊና ዘለና ቦታ ብክልተ ኣንጎሎታቱ ንዕቁኖ እሞ ክንደይ ስኩዌር ፉት ምዃኑ ፈሊጥና እቲ ሓንቲ ፓክ ንገዝኣ ፍሎር ድማ ምስቲ መሪፅናያ ዘለና ምስቲ ገዛና ሳይዝን ደሎ ክንደይ ባኮ ከም ዘድልየና ንፈልጥ ማለት እዩ እሱ ምስ ኣምፃናዮ ብድሕሪኡ እቲ ቆራርፃና እንድሕር ብዝጣዕመና ንቆርፅ ኮይና ዘይከኣኽለና ይኽእል እዩ ምክንያቱ ዌስት ንገብሮ ስለ ዝበዝሕ እቲ መጋጠሚ ናቱ ሕጂ ብየማን ወይ ከዓ ኣብ ፍርቂ ዝቆረፅናያ ነገር እታ ሓንቲ ብሸነኽ የማን ክንምለስ ከለና ክንጥቀመላ ኢና እታ ሓንቲ ሳይድ ከዓ ብሸነኽ ፀጋም ክንምለስ ከለና ክንጥቀመላ ኢና ስለዚ እታ ዝቆረፅናያ ሜክ ሹር ሓደ ግዜ እታ ሓንቲ ብየማን ኣብታ ናይ የማን ቦታ ከም ተኣቱ እታ ናይ ፀጋም ትተርፍ ድማ ነታ ብፀጋም እትጅመር ስራሕ ብኣኻ ከዓ ክትጅምር ስለ ዘለካ ማለት እዩ ተዘይኮይኑ ግን ሙሉእ እንዳቆረፅና ክንከይድ ከለና እቲ ዝጓሓፍ ከዓ እንዳበዝሐ ይኸይድ ምክንያቱ እቲ ናይ መራኸቢ እቲ ላይን ናቱ እንድሕር ቆሪፅናዮ ክነጋጥሞ ከለና ኩሉ ግዜ እንታይ ክተርፈናዩ ጋብ ክፍተት ክተርፈናዩ እሞ ምስቲ ሓደ ዘሎ ኮኔክሽን ከዓ ኮኔክት ከይኮነ ተርፍ እሞ ብድሕሪኡ ክንጉሕፎ ኢና ማለት እዩ ስለዚ ኣብ ከምዚ ጥንቀቕ እንድሕር ኢልና ከዓ ሓጋዚ እዩ ማለት እዩ ብድሕሪኡ ያ ክንዓስር ከለና ኩሉ ግዜ እንድሕር ብሙሉእ ጀሚርና ኣፍታ ትመፅእ ዘላ ላይን ከዓ ብፍርቂ ንጅምር ምክንያቱ እቲ ኮኔክሽን እንዳተኣሳሰረ ክኸይድ ስለ ዘለዎ ማለት እዩ ብድሕሪኡ ስራሕና ፍሎር ጌርና ምስ ወዳእና ድማ እቲ ቤዝ ቦርድ ዝበሃል ናይ ኣንጎሎ ከዓ ከምዚ ትሪእዎ ዘለኹም ንዕኡ ከዓ መሪፅና ሳይዝ ንገብሮ ብድሕሪኡ እቲ 3/4 ኢንች ራውንድ ዝበሃል ከዓ እዘን ኣሽቱ ንሪአን ዘለና እሰን ድማ ንምንታይ ይጠቕመና እንድሕር ኢልና እቲ ፍሎር እቲ ቤዝ ቦርድ እንድሕር ገፊሕ ኮይኑ ወይ ከዓ ኣብ መንጎ እቲ ፍሎርን ኣብ መንጎ እቲ መንደቕን ጋፕ እንድሕር ሃልዩ ንዓ ተዓፅበልና ስለዚ ኣብ ቀጻሊ ከምዚ ዓይነት ስራሕ ክትርእዩ ምስ ትደልዩ ወይ ከዓ ሓጋዝን ጠቓምን ኮይኑ እንድሕር ረኺብኩሞ ላይክ ሼር ሳብስክራይብ ብምግባር ስለዝሕግዝ ኣብ ቀጻሊ
ብቐጻሊ ብኻልእ ዓይነት ስራሕ ክሳብ ዝመፀኩም ሰላም ወሰናይ በብ ዘለኹም ሰላም